بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے رقیہ شرعیہ ءِ بنک ءِ دم جنگ ءِ نہمی موضوع انت، اور مئے مرچیگیں موضوع ہم گوں مئے گوستگیں موضوع گوما تعلق داریت کہ چہ پیما انسان شریں و حقیقی دم جنوکا درچنیت و آئیا پجا کاری، مانا کہ ہما کہ شریں ملا ہست کہ دم جنوک، آئی صفات چیاں؟ چہ پیما مردم زانت کہ آیا اے دم جنوکیں ملا واقعی حقاً راستیں و شریں دم جنوکیں ملائے کہ اے شرعی دم جنت؟ ایشی صفات چیاں؟ انگا مردم راقی صفاتانا بزانت، دم جنوک صفاتاں بزانت، پدا مردم واسطہ ظاہر بی کہ آیا اے واقعی راستیں حقیں ملائے، حقیں دم جنوکے ولا انا، والعیاذ باللہ، پدا ہما ساحر و کاہنان تہا داخل بیتگوں۔ بہرحال اے وتی باب تہا اے ہم یک اہمیں موضوعے، پرچہ کہ بازیں مردمے جست کنت، گوشی ما شتگیں فلان ملائے کرا و اے ملا اے اے کار کتگاں، تو ما گوشیں تو شتگے ساحرے کرا۔ و ہم لہتے مردم کہ گوشی کہ ما شتگیں دگہ ملائے کرا، آئیا اے اے کار کتگاں، تو ما گوشاں شما شتگے کاہنے کرا۔ دگہ لہتے مردم کہ گوشی ما شتگیں فلان ملائے کرا، آئیا مارا اے اے وڑا دم جا، ما گوشیں شما شتگے مشعوذے کرا، دجالے کرا، ساحرے گورا۔ نی مردم گوشاں اے چتو، ما ہر یک کر روش ما گوشیں اے ساحر و کاہنا۔ لہذا اے مرچیگیں موضوع پمیشکا مہم انت تاکہ مردم بزاناں کہ آ کئی کرا روگا انت۔ دم جنگ واسطہ تو یکے روے کہ یکے بلتر دم جنت، حالانکہ بہتر ہمشی مگو انسان وترا وت دم بجن۔ و انشاءاللہ کہ مئے دیم درسان تہا کہ چی پیما انسان وترا دم جت کن، کجام کجام آیتاں بوانی، چون وتا دم جن، درو انشاءاللہ مفصل ما اینا بیان کن۔ بہرحال انگا یک انسانی مارا جست کن، گوشی ما شتگاں یک ملائے کرا، چتو ما بزاناں آ ملا واقعی حقاً شرعی دم جنت و آ یک راستیں شریں و حقیں دم جنوکے، مانا کہ ساحر و کاہنے نہ انت۔ تو بہرحال مرچی موضوع تہا انشاءاللہ ما ہمشیا بیان کنیں تاکہ مردم بزانت کہ آ کئی کئی کرا روگا انت۔ عموماً مئے مرچیگیں موضوع، مئے مرچیگیں درس چار ضروری نکتہانی متعلق انشاءاللہ ما ہبر کنیں۔ اولی ہمشی کہ لہتے ہنچیں صفات ہستاں کہ اے بایدیں راقی تہا موجود بباں۔ اے لہتے نشانی انت، علامات انت، مردمش پجا کرینگا۔ اے نشان تو دیتاں یک راقی تہا، یک دم جنوکی تہا اے ظاہر بیتاں اے سرا، تو گڑا بزاں کہ اے یک شرعی دم جنوکی۔ او ایشی علاوہ انگا یکے لوٹی دم جنوکی بی۔ ہاں، ہر یکے انگا لوٹی دم جنوکی بی، لوٹی وت ملائے بی، لوٹی مردماں دم جنت، وتی مسلمان براتانی کمکا کنت، آ لازم اے صفاتاں بزاں کہ آ کجام صفاتاں، انگا مردم آ صفاتاں سرا برابر بیت تو آئیا پورا کتا، گڑا اے انسانا گوشگ بی کہ واقعی اے یک شریں ملائے دم جنوکے۔ و ایشی واسطہ انشاءاللہ خاص ما یک دورہ بیان کنیں تاکہ ما لہتیں ہنچیں برات و ہنچیں محترم مقرر بکنیں تو آیاں سرسوج بکنیں کہ آ وتی براتانی کمک ء پدا بکناں، مانا کہ آ ہمے میدان ء، ہمے مجال تہا داخل ببنت دم جنگ ء گا، و آئی ء ہم شرط و شروط استاں، آئی ء ہم لہتے خاصیں صفات استاں، لازم مردم چی چی بکنت، آیاں انشاءاللہ ما وتی آ دیم دورہ تہا انشاءاللہ العزیز ما بیانش کنیں۔ تو عموماً لہتے صفات استاں، اولی نقطہ مئے ہمشیں، لہتے صفات استاں کہ یک انسانی تہا آ انگا ظاہر بیتاں، انسان زانت، آ نشانی بنت، اے راقی ء لہتے نشانی انت، لہتے علامات و صفات ء مردم انگا اشاں گندیت گڑا زان کہ اے شرعاً و حقاً یک راستیں دم جنوکیں ملائے، حقاً شریں ملائے، ساحر و کاہنے نہ انت والعیاذ باللہ۔ تو بہرحال مئے اولی نقطہ ہمیش انت۔ و دومی نقطہ ہم یک مہمیں نقطہ اے۔ لہتے مردم گوشی ما شتگیں فلان ملائے کرا آئی دما اثر کتا، ما شتگیں دگہ ملائے کرا آئی اثر نہ کتا، آئی دما چنانچہ اثر نہ کتا۔ ایشی معنی چی ایں؟ ایشی حکم چی ایں؟ آیا اے چیز ہا ولا نے؟ اے مئے دومی نقطہ، ایشی باب تہا ہم انشاءاللہ ما ہبر کنیں۔ و ہمے وڑا سیمی نقطہ مئے درس ہمشیں، آیا جائز انت یک جنین آدمے مردین ء دم بجاں ولا انا؟ و ہمے وڑا یک مردینے جنین آدم ء دم بجاں ولا انا؟ آیا اے چیز جائز ایں؟ ایشی شرط شروط چیاں؟ ایشی ہم انشاءاللہ بیان کنیں۔ و چارمی اور آخری نقطہ مئے درس ہمشیں کہ آیا جائز انت کہ مسلمان کافری ء دم بجاں و ہمے وڑا کافر مسلمان ء دم جت کت کاں یا کہ انا؟ مئے چارمی نقطہ انشاءاللہ ہمے بیت و ما مفصلاً انشاءاللہ اشاں بیان کنیں۔ تو برحال چونکہ میں گوشتگا مئے درس ء اولی نقطہ ہمشیں کہ آ کجام صفات آں، آ کجام نشانی آں، کجام علامات آں کہ یک دم جنوکی ء تہا بہ بنت یا کہ نہ ای سرا ظاہر بہ بنت۔ پرچہ لہتے مردم دعویٰ کن کہ ما دم جنوکی، ما ملا ایں۔ لازم ما اے علاماتاں بزاننت، آ کجام علاماتاں اور اے شرطاں، عزیزان محترم، اے شرط و شروطاں بایدیں کہ آئی تہا موجود بہ باں۔ اے لازم آئی تہا موجود بہ بنت، لہتے واجب انت، لازم موجود بہ باں، لہتے مستحب انت، لہتے بہتر ہمشی کہ موجود بہ باں۔ اگاں موجود نہ بیتاں، آ دگہ مسئلہ نہ انت، لیکن لہتے ہا لازم موجود بہ باں۔ اگاں اے انگا موجود نہ ہاں، گڑا ایشیا گوشگ نہ بی دم جنوکیں ملا شرعی، ایشیا شرعی دم جنوکیں ملا گوشگ نہ بی، اے پدا ہما دجال و گمراہیں ملاہانی تہا داخل بیت۔ تو بہرحال پیسرتر کہ ما اے شرطاں بیان بکنیں، ما کئی بابتا انی ہبر کنگا انت؟ ہمائی ءِ بابتا ما ہبر کنگا انت کہ آ گوشی من یک دم جنوکے آں۔ اے نہ کہ یک انسانی دم جا، دو انسانی دم جا، سے انسان دم جتی، نہ۔ ما ہمائی بابتا مرچی ہبر کنیں، ہما دم جنوکے بابتا کہ آ مشہوریں مردمان درمیانا کہ اے دم جنوکے و ہمے وڑا بیت کہ ایشی یک خاص جاگہے ہا کہ مردمان دم جنت، خاص یک مرکزے ایشی وتی واسطہ جوڑ کتا، وتی لوگ تہا مردمان دم جنت و ہمے وڑا مشہور بہ بی، رقیہ ءِ تہا، دم جنگ ءِ تہا مشہور بہ بی۔ ما ہمیش بابتا مرچی ہبر کنگا ایں۔ تو اولی شرط عزیزان محترم کہ اے دم جنوکیں ملا ءِ تہا اے شرط موجود بہ بی، اللہ ءِ توحید۔ لہذا مشرک انسان انگا شرک تہا گرفتار بہ بی، شرک تہا گرک بہ بی، آ دم جنوک شرعی دم جنوکے نہ انت، پرچا کہ توحید، بغیر توحید انسان اعمال قبول نہ بنت۔ چتو گڑا اے تئی دم متاثر بیت تو اے دم پدا قبولیں دمے بیت؟ لا شک عزیزان محترم، توحید اولی شرط انت۔ باید انت دم جنوکیں ملا ءِ تہا اے شرط موجود بہ بی کہ آ توحید پرستے بہ بی۔ و ہمے وڑا دومی شرط ہمشیں اخلاص، اللہ ءِ واسطہ خالصاً تو دم جنگا ئے، خالص اللہ ءِ واسطہ بہ بنت تئی دم۔ مانا کہ تو مخلصے بہ بے وتی دمانی تہا، اے دم جنگ تہا تو مخلصے بہ بے۔ بہرحال اے اخلاص چنانچہ دل ءِ اعمال، دل ءِ اعمالانی تہا شمار انت۔ مانا کہ تو وہدے کہ دم جنگا ئے، تئی نیت ہمے بی کہ تو خالص اللہ ءِ واسطہ دم جنگا ئے۔ و باقی دلانی مالک مئے رب العالمین سبحانہ و تعالی۔ لہذا اے دوئیں شرط چو کمکیں مہمیں شرطاں، اشاں شری سرا بزانت۔ اولی انچو کہ ما گوشتگا توحید پرستے بہ بی، آ توحید والا، آئی توحید برابر بہ بی، مشرکے مہ بی۔ دومی اخلاص، خالص اللہ ءِ واسطہ اے تو دما جنگا ئے، اے نیت خالص اللہ ءِ واسطہ بہ بیت۔ اور سیمی شرط، آئی گورا کمکے علم بہ بی، آ انسان ءِ گورا، آ دم جنوک ءِ کرا علم شرعی لہتے بہ بی۔ اولی علم ہمشیں کہ آ عقیدہ ءَ بزاں اہل سنہ والجماعہ ءَ، اور آئی ءِ سرا پابند بہ بیت اور تحقیق ءَ بکن۔ و ہمے وڑا لہتے احکام بزاں، عزیزان محترم، ضروری احکام، مثال کے طور پر نماز ءِ احکام، زکات ءِ، روچگ ءِ احکام، اے ہمایاں کہ ہمے وڑا اشانا بزان تاکہ اے تئی اعمال قبول بباں اللہ ءِ گورا۔ و ہمے وڑا مریضان سرا لہتے احکام نازل بنت، جنین آدمانی خصوصی لہتے احکام ہستاں، مردینانی الگ لہتے احکام ہستاں۔ لہتے مثال کے طور پر جست کن، گوشی شیخ صاحب ما بے ہوش بیتاں، پدا پاد اتکاں، اے منی دزماز پروشت ولا اناں؟ تو لازم دم جنوکیں ملا آئی گورا کمکے علم بہ بی، ہما علم پدا کجام کمیں علم من گوشگایاں کہ ضروری علم، روچگ، نماز، زکات انت و آدگہ وضو ءِ احکام، تو لازم اشاں بزانے۔ جنین آدمانی خاص لہتے احکام ہستاں، اشاں تو لازم بزانے۔ کم سے کم اے علم تئی کرا ببا تو دم جنگ تہا اے تئی پدا دردا ورنت اے علم۔ پرچا لہتے دم جنوکیں ملا ما گندیں، انچو کہ مئے مشائخ گوشاں، ما اشاں جست کنیں لہتے مسئلہانی بابتا، لہتے فقہی مسئلہ مسائل ما اشاں جست کنیں، لہتے احکام ما اشاں جست کنیں، ما چاریں کہ ہچ نہ زاناں بیچارہ۔ اے گوشاں ما خالی قرآن وانیں بس، ما دم جنیں مردماں قرآن وانیں۔ شرے آدگہ لہتے مسئلہ پیش کے، تو دم جنگا ئے لہتے ہنچیں ہنچیں نوازل، ہنچیں ہنچیں نازلہ ایر کے کہ تو لازم اودا اے چیزانی بابتا بزانے۔ انچو کہ من گوشتگا جنین آدمانی لہتے خاص احکامات ہستاں، مردین آدمانی لہتے خاص احکام ہستاں، تو باید انسان اشاں بزانت۔ تو انچو کہ من گوشتگا انگا اشاں شما انگا فقہی مسئلہ جست بکنے، لہتے علم مسئلہ مسائل جست بکنے، تو اے بیچارہ جاہلاں، نہ زاننت۔ تو بہرحال سیمی شرط ہمیشہ اور چارمی شرط ہمیشہ کہ آ انسان گورا، آ دم جنوکیں کہ گوشی من دم جنوکیں ملایاں، آئی ءِ گورا کجام علم بہ بی؟ خاص علم جو دم جنگ ءِ علم انت، بلے ہو دم جنگ یک علم عزیزان محترم، لازم اشی مردم بزانت اور علماء کرامانی فتویاں بزانت اے علم متعلقہ۔ اور ہما دم جنوک کہ ماشاءاللہ آیاں سک دیر انت اے میدان تہا، اے مجال تہا، 20 سالیں، 30 سالیں، 40، 50 سالیں، ہمایانی گورا برو بسکی، آیاں جست بکن، پرچا کہ آیاں وڑ وڑیں حالات، وڑ وڑیں مسئلہ مسائل دیتگ۔ تو آیانی کرا ماشاءاللہ باز علم ہستیں اے دم جنگ ءِ متعلقہ، رقیہ شرعیہ متعلقہ، تو باید انت تو آیانا جست بکن، چہ آیانا چی فائدہ حاصل بکن۔ لیکن افسوس ہمیشہ عزیزان محترم، وہدے کہ ما لہتے دم جنوک گندیں، چونکہ مئے مشائخ گوشاں، ما جست اش کنیں، آیا تو اے مسئلہ زانے؟ گوشی ما نزانیں۔ ما خالی قرآن وانیں بس، مریض ہمے مئے دیما، ما دم جا، مریض کا شیطان حاضری دا، منی وانے ہرچی بی۔ نا، اے وڑا نہیں۔ دم جنگ تی وتی جاگہ برابر ہے، لیکن آ احکامات، آ علم جو رقیہ شرعیہ دم جنگ خاص علم استیں، آ تی کرا نہیں۔ تو انچو کہ ما گوشتگا، لازم مردم اے علم جو استیں دم جنگ اشیا بزانت۔ پرچا اشتا پد انشاءاللہ ما مفصل ہبر کنیں دگہ درسانی تہا۔ لہتے خاص آیت ہستاں، ترا لہتے حالتاں سرا وانگ لوٹاں، لہتے خاص دعا ہستاں، تو باید انسان اے علما لازم بزان، اے میدان پترگا چہ پیسرتر اے علما شری سرا بوان، نی اے میدان تہا داخل بی بی۔ تو بہرحال چارمی شرط ہمشا، و پنچمی شرط کہ آ انسان بہادر بی بی، ترسوکے مہ بی، آ انسان تہا یک قوت مان بی بی، یک بیم مان بی بی اے میدان تہا۔ پرچا ہر یک انسانے نماز وانیت و روچگ داریت و استقامت سرا، اے معنی نہ کہ آ بہادرے اور آئی تہا بیم انت، مثال کہ تو پر آئی آ کسی کر نہ ترسی۔ پرچا عزیزان محترم، اے ہنچیں میدانے کہ اے میدان تہا ترا لازم بہادر بیگی انت۔ اے میدان تہا ترستے بدن تو اولی حالتانی گوما تو ہم کہ استیں درکئے چہ اے میدانا۔ ترس اے میدان تی دردا نوا، انگا تو گوشے میدان تہا داخل بنت تو لازم تو بہادرے ببے، تو ہچ مترسے۔ چہ پیما انسان ترسی؟ دائما وتی درسان تہا ما ایشی ذکر کنیں، ما گوشیں انگا تو تی پنچ وقت نمازا وانے، تو صبح شپ اذکارا وانے، تو قرآن مجید تلاوتا کنے، تو اللہ جست کنے کہ رب العالمین ترا ثابت قدم بکن، سبحانہ و تعالی تی تہا یک قوتے پیدا بکن۔ تو ہی وڑا عزیزان محترم انسان تہا یک قوتے پیدا بی، انسان پدا بہادر بی، تو انسان تہا یک بیمے بی۔ لیکن لازم نہ کہ ہر یک انسان تہا موجود بی۔ لہذا ہر یک انسان زان کہ من تہا اے چیز مانا، اے علامت و اے نشانی من تہا ہستا، آنگا لوٹی اے میدان تہا داخل بی، تئی واسطہ جائز ہے۔ آ یکے زان من تہا اے چیز نیستا، ما کسانے کسانے مسئلہ انگا ما بگنداں ما ترساں، ما ایشا گوشیں کہ تو اے میدان داخل مبی۔ لیکن عموماً عزیزان محترم اے نشانیاں، اے علامتاں کئی ہما مردماں، اے ہما ملائنی کہ گوشاں ما دم جنوکیں۔ اے لہتے صفاتاں باید انتہا شما شاں بگندے۔ اے وت ظاہر بنت عزیزان محترم، اے ہما جوہر انت کہ ڈنا چہ ظاہر بی۔ دم جنوکیں ملا ڈنا چہ ظاہر بیت، اے ترسوکے ولا اناں۔ و ششمی شرط عزیزان محترم ہمشی کہ انسان اے میدان تہا، دم جنوکیں ملا، دم جنوکیں راقی اے میدان تہا صبر کنت اور وتی ثواب و مزداں چہ اللہ نیمگا چہ امید کنت کہ اللہ سبحانہ وتعالی آئی ثواب و مزد دنت و اجر اللہ سبحانہ وتعالی نصیبا کنت، آئی اخلاق باید شر بباں۔ تو اولی انچو کہ من گوشتگا صبر عزیزان محترم اے میدان تہا لازم انت۔ اے میدان تہا بے صبرا تو سرت نہ کنے، تو ونت نہ کنے، تو ہچ کت نہ کنے اے میدان تہا۔ صبر لازم انت، پرچا کہ تو اے میدان تہا وڑ وڑیں چیز گندے۔ اے نہ کہ لازم مریض تی کرا ات تو وانے آ وش بی، درا سلام بی، نہ۔ تو بوان، تو سبب کنگا ئے، تو یک سبب اختیار کتا، شفا دیوک رب العالمین۔ صبر کن مریضان سرا۔ تی گوما لہتے مسئلہ مسائل پیش کیا، صبر کن۔ چہ اللہ چی وتی ثواب مزد اجراں چہ اللہ بلوٹ۔ اور تی اخلاق انچو کہ من گوشتگا شر بباں، تو بایدیں ترا مردم گندی ترا پجا بیاری، گوشی واقعی اے شریں دم جنوکے، اے یک راستیں و حقیں ملائے، تی اخلاق ڈنا مردمان دیما ظاہر بباں۔ ترا مردمے گندیت گڑا پجا بیاری او بزاں کہ واقعی اے یک شرعی دم جنوکیں ملائے، پرچا کہ تی اخلاق مردمان دیما ظاہر انت کہ تئی شریں و بہترین و برابریں اخلاق انت۔ و ہمے وڑا تئی اعتماد، تئی توکل اللہ سرا ہمے وڑا ببیت کہ تو اے ہمے چیزے اعتقادا بکنے کہ شفا دیوک رب العالمین۔ اشی ہمے گو کہ من وانگا یاں، وانگا یاں، مریض وش بیگا نہ، نہ۔ تو سببی عزیزان محترم، اے دم جنوکیں ملا، دم جنوکیں راقی یک سببے، شفا دیوک رب العالمین۔ مایوس مبی میدان تہا۔ پرچا ما وڑ وڑیں حالات دیتا۔ لہتے انسان کہ تو یک، تو سورۃ الفاتحہ وانے، اللہ یا دراہ و سلامت کن۔ بلے اشی با مقابلہ لہتے مردماں تو 5 سالیں، 10 سالیں دم جنگا وش بیگا نہ۔ لاشک اشی تہا رب العالمین یک حکمتے ہا، بایدیں کہ اے انسان دم جنوکیں راقی، دم جنوکیں ملا صبر بکن۔ اور بسکی صبرا، صبر یک ہنچیں مسئلہ کہ اشی لازم انسان بسکیت۔ اے تقریباً ششمی شرط نیمگا کئیں، ہفتمی شرط نیمگا کہ آ دم جنوکیں ملا عمرا مزن ببی، کسان مبی۔ اور بہتر ہمشی انچو کہ ما، مے مشایخ ارشاد فرمانا کہ 25 سالے ببی، 25 سال چہ بستر لوٹی یکے میدان تہا داخل بی، یکے نہ دم جنوکیں ملے تو زانیے، بہتر ہمشی کہ 25 سال چہ بستر ببی۔ پرچا؟ پرچا گونڈوے مبی؟ انچو کہ مے مشایخ ارشاد فرمانا کہ یک گونڈوے میدان تہا داخل بیت، 13، 12 سال تے آ دم جنگا شروع بیت۔ مردم اش فوٹو کشے، ویڈیو کشے، گوشتی بچارے کسانی دم جنوکے۔ تو مے مشایخ ارشاد فرمائنا، گوشی ما گوشتگا کہ کمکے صبر کنے، بلے لہتے ماہ، چند سال گوزی شما گندے، اشی گوما چونیں مسئلہ پیش کے۔ مے شیخ گوشی کہ چند ماہ خالی گوست، ما گندے کہ گونڈو کپتا بیماریں۔ ہمے جن و شیطانی شکار بی چی واسطہ؟ اے بیچارہ کسانے، اے نزان توکل علی اللہ چیا گوشگ بی، صبر چیا گوشگ بی، اللہ ءِ سرا یقین و اعتماد چیا گوشگ بی، اے نزان کہ ایمان چیا گوشگ بی، اے کساناں۔ پرچا اے میدان تھا لازم انسان، انچو کہ مگو آئی عمر بہتر ہمچہ کہ 25 سال بی، یا کہ نہ 25 سال چہ بستر بی، اے شتر و بہتر انت۔ و ہمے وڑا عزیزان محترم، اے تقریباً مئے ہپتمی شرطانی، ہشتمی شرط ہمشی کہ آ انسان دراہ و سلامت بی بی۔ ہمے دم جنوکیں ملا دراہ و سلامت، مطلب بیمار مہ بی، وت مریض، دل مریض، شوگر مریض، یا کہ نہ شے بلڈ پریشر گون انت۔ پرچا کہ اے تی سرا پدا وت تو، تی جند پدا متاثر بی۔ انگا یک انسانی مثال کہ تو پر دل مریض ہے، تو یک انسانی سرا دم جنگا یکیا مریض یا، اور دیما چی تو ہنچیں یکے سرا حملہ کو مریض یا، مریض حملہ کنا، عزیزان محترم، اے وڑے میدانی نہ انت۔ دا شما ور وڑے چیز گندے میدان تھا۔ بہرحال انگا یکے سرا حملہ کو تو نی وت مریض ہے، دل مریض ہے، نی تئی سرا کہ حملہ کو بیت کن کہ تو گیشتر متاثر بہ بے۔ ہمے وڑا کہ شوگر مریض ہے، بیت کن تی شوگر کمکی برو برزا، کمکی جہل بہ بی، تو پدا کمزور بے کپے، تو پدا ہمشی جن و شیطان شکار بے، تو پدا ہمشان شکار تہا گرفتار بے، اے تی سرا پدا حملہ کننت۔ باید انت کہ انسان انچو کہ میں گوشتگا دراہ و سلامت ببی۔ و ہمے وڑا عزیزان محترم اشتہا ہم داخل بی کہ انسان کور مبی، کرے مبی، گنگے مبی، اور انسان وہدے کہ ابر کاں تأ تأ معنی کہ چچی مبی آ انسان، اور آ انسان دست سلامت بباں۔ پرچا اے درستیں چیزاں اے راقی دم جنوکیں ملا اشانی محتاج انت۔ تو انگا کورے بے تو چی گندے؟ انگا سرا حملہ کن تو نہ گندیے۔ تو انگا کرے بے تو نہ زانے آ چی گوشگا انت۔ انگا تو گنگے بے تو چی وانے؟ و ہمے وڑا انگا انسان انگا چچی بی، بیت کن کہ ہمے جن و شیطان پدا سرا مذاق بکنا۔ انگا ہمے وڑا انگا اے انسان دست سلامت نہ انت، دستی برابر نہ انت۔ انگا کہ سرا حملہ کو تو چی پیما وتی دفاع کنے؟ تو بہرحال اے لہتے ضروری چیزاں کہ دم جنوکیں ملا اشانی محتاج انت، اے لازم آئی تہا موجود بباں۔ لیکن یک لہتے خصوصی حالت باں، ما اشان تہا مسئلہ نہیں۔ مثال کے طور پر لہتے کوہنیں ملایاں، دیریں آیانا، سک دیریں، تقریباً مزنیں مدتے بی کہ آ دم جنگا، بلے کوریں، مثال کے طور پر امام مسیت امام انت، بانگویں مسیت، بلے مردمان دم جنگا سک دیریں۔ اے بلے دم جنا، لیکن ما گوشیں عزیزان محترم اشان پرواہ نہیں، کوراں، لیکن بہتر ہمشی اشانی واسطہ لہتے مردم اشانی کرا بی بی، لہتے مردم اشانی کرا بی بی، اشانی حفاظت واسطہ، یا کہ انگا سرا حملہ کنت تو اے اشی دفاع بکنا۔ و ہمے وڑا عزیزان محترم دگہ شرطے ہمشی کہ آ انسان دم جنوکیں ملا جو آیات ہستاں، رقیہ شرعیہ خاص آیات ہستاں، آیانی حافظی بی بی۔ من نہ گوشیں قرآن مجید حافظ بی بی، نہ، رقیہ شرعیہ آیات ہستاں، دم جنگ لہتے خاص آیات ہستاں، ہر یک حالتی دگہ دگہ آیات ہستاں، سحر و جادو دگہ آیات ہستاں، مثال کے طور پر لہتے خاص آیاتاں، نظر بدے، نظر لہتے خاص آیات ہست، ہر یک بیماری خاص آیات ہستاں، تو لازم اے دم جنوکیں ملا اشانا بزانت و آئی یاداں۔ و ہمے وڑا آئی تجوید ہم برابر بی بی، آئی تجوید، آئی مخارج حروف ہم برابر بی بنت۔ ما نہ گوشیں کرک شہادہ بی بی کہ آئی فلان مدرسہ ونتا، نہ، تی انگا تجوید برابر ہے تو دم جت کنے۔ تجوید چی مراد ہمشی کہ تو وہدے کہ آیتاں تلاوت کنے رب العالمین کلام پاک، رب العالمین تو تلاوت کنے آیتاں وانے، تو مراد ہمشی تجوید، وہدے کہ انسان اللہ قرآن پاک تلاوت کن، اے وڑا تلاوت مکن کہ تو انچیں لفظ لہتے کشے زبان چی کہ معنی تبدیل بی بی، معنی بدلی بی بی، نہ۔ تو تئی وانگ چنانچہ برابر و شر بی بی۔ لیکن عزیزان محترم، یک خاصیں حالتے ہا، اشتہا علماء کرام ارشاد فرمائنا، میں مشائخ گوشی مسئلہ نہیں۔ انگا یک انسانے، مثال کے طور پر بلوچے، بلوچے انچی یک جاگی انت، انچی یک ملکی انت، اودا خالی ہمیں یکیں دم جنوک اور اے شر آیت وانت نہ کن، شری سرا تلاوت کت نہ کن، تو نی ادا ما نگوشی اشیا کہ تو دم مجا، بیتکا کہ بلکہ ہمیں دم جنوک بیتکا بلکہ چچی بیچارگ۔ اشیا ما گوش نہ کنے کہ تو دم مجا، چی واسطہ؟ پرچا کہ آ ملک تہا، آ بازار تہا دم جنوک ہمیں یکیں، بلے بیچارگ الفاظ چو کمکے در کایاں ضعیف انت، اشی تجوید شر نہیں، اے چچی مسئلہ نہیں، چی واسطہ؟ اے یک خاص حالتے، پرچا کہ اے ایوکا انت، اے اودا یکے بس، اے ہمیں یک پدا اودا 100 مردم برابر انت۔ و ہمے وڑا اے ہم دگہ یک شرطے کہ اے انسان چنانچہ دم جنگا انت، علماء کرامانی گورا یا کہ انا اہل علمانی گورا مشہور ببیت اور اہل علم یا زاننت، معنی کہ اہل علم بگوشنت کہ اے چیزے قابل انت، اے دم جنگ قابل انت کہ مردمان دم جنت۔ اے چیز صلاحیت اشتہا ہا اے ملائگا۔ اے بہرحال کجام ملکانی تہا عزیزان محترم کہ اودا اہل علم است، اودا علماء کرام ہا۔ انی مثال کے طور پر ہمیں ملکی کا انگ اودا علماء کرام نیست، کم انت، تو اودا انگا یک شرعی ملائے ہا، شرعی دم جنوکے ہا، ای واسطہ لازم نہیں شرط۔ اے کجام ملکان تہا لازم انت کہ اودا علماء کرام و اہل علم موجود ہیں۔ و اشتہا ہم ای داخل بی کہ اشی سیرت برابری سیرتی بی بی، اشی مظہر چوناچہ ڈنا چہ اشی کہ بگندی زان کہ ای شریں بہترین راقی، بہترین دم جنوکے۔ دگہ یک مہمیں و ضروری مسئلہ یا عزیزان محترم کہ اے دم جنوکیں ملا چہ آ مردماں مبی کہ نوک اشیا توبہ کتا۔ پرچا ما گندیں اے میدان تہا برے برے لہتے انچیں مردم داخل بی کہ آئیا نوک توبہ کتا، گانا جنوکی بیتا پیسرا، توبہ کتا، آئی آواز وش، توبہ ای کو، گوشتی نی ما دم جناں۔ جائز ایں اش واسطہ دم جنگ، لیکن مردم چی چاراں، مردم کجام نظریہ چہ چاراں؟ ہما کہ پدا شومیں لہتے مردم ہستاں کہ دین ء مذاق اڑائیننت، آ گوشاں کہ ادا چہ اے میدان ء چہ رقیہ شرعیہ ء گا دم جنگ ء میدان ء چہ کہ گانا جنوک گوشی مرچاں دم جنگا انت۔ تو بیت کن کہ ایشی ء لہتے فوٹو پدا بکش انت تو شنگ بکناں کہ ادا گانا جنگا انت، ادا دم جنگا انت۔ تو لہذا بہتر ہمشی کہ اے وڑیں مردم دیر بہ من چہ اے میدان ء۔ و ہمے وڑا اشتہا جنین آدم ہم داخل بیت کہ آئی ء نوک توبہ کتا۔ اور آئی ء سیرت بیت کن کہ حرابیں سیرتے، بیت کن جنین آدم ء سیرت حرابیں سیرتے، لیکن آئی ء توبہ قبول کت، آئی ء توبہ کتا، اور لا شک ہے کہ توبہ کن رب العالمین توبہ قبول کن سبحانہ و تعالی۔ اے ہم بہتریں کہ اے میدان تہا داخل مہ بی، پرچا کہ مردم پدا چی کشاں؟ اشی ہما وہدگیں سیرت ء کشاں حرابی ء، بیت کن اشی حرابیں فوٹو استاں، لہتے حرابیں ویڈیو استاں، ہمایاں کشاں تو شنگ کناں۔ بہرحال اصل مقصد ہمشی کہ مردم راقی دم جنوکیں شرعی ملا اے میدان ء حفاظت ء بکناں۔ اے میدان ءَ، اے جو مجال استیں دم جنگ ءِ، اشیا مین مکنا کہ اے مردمانی نظرا مین ببیت تو مردم اشیا ہرچ وڑا زاہ و بد بدنت تو اشیا سلیں ہبر پدا بوشی میدانا۔ و ہمے وڑا یکے گوشی ما دم جنوکیں ملایاں، آ چہ شیطانا چہ کمک ملوٹی، جنانی چہ کمک ملوٹی، توری انگا بوشی جن مسلمانا۔ جائز نہ انت عزیزان محترم، توری انگا جن مسلمانے تو آئی چہ کمک بلوٹے جائز نہ انت۔ و اشتہا ہم داخل بی کہ ہما مردم کہ گوشاں لہتے نوکیں نوکیں مسئلہ داتکہ شما گندیے مرچاں موجودہ ویڈیو لہتے کہ شما گندے لہتے عجیب عجیبیں عبادتاں، اے ہما ہندوانی عبادتاں، اے ہما غیر مسلمانی عبادتاں مرچی مسلمانش کنگا۔ مثال کے طور پر انچو کہ یوگا گوشنتے، برا ما ناما نہ زاناں بلکہ ہمیشی یوگا کننتے۔ لہتے انچیں حرکاتاں خاص گوشی ما اے وڑا کنگا ایں بزاں کہ مارا طاقت حاصل بیگا، اے درو عزیزان محترم ناجائز انت، اشان چہ مردم دیر بہ بیت۔ تو اے شرط، اے مسئلہ بایدیں اے چیز راقیان تہا، دم جنوکان تہا موجود مہ باں۔ شما انگا زانے اے وڑیں چیزیں موجود انت گڑا بزانے آ شرعی دم جنوکے نہ انت۔ نی عزیزان محترم اے لہتے شرط و شروط تاں۔ نی ما بیان کنیں لہتے ہنچیں شرطاں، اے لازمی شرط نہ۔ اے انگا یکے اشتہا داخل بیتاں بہتر، انگا داخل نہ بیتاں مسئلہ نہیں۔ مثال کے طور پر لازم نہیں کہ دم جنوکیں ملا قرآن حافظے بہ بی، پورے قرآن حافظے بہ بی لازم نہیں، بلے لازم انچو کہ ما گوشتگا آ جو رقیہ شرعیہ آیت ہستاں آیانی حافظ بہ بی۔ و ہمے وڑا لازم نہیں کہ آ یک عالمے بہ بی یا کہ نہ آئیے کرا یک مزنیں عہدہ است، معنی کہ آئیے سک باز ونتا یا کہ نہ آئی کرا مزنیں مزنیں شہادہ ہستاں، اے درو لازم نہ انت۔ و ہمے وڑا لازم نہیں کہ عربے بہ بی، لازم نہیں کہ آ انسان عربے بہ بیت کہ ملا دم جنوک بلوچے بہ بی یا کہ نہ ہرچ وڑیں مسلمانے بہ بی۔ و دگہ ہم یک ضروری نکتہ اے کہ لازم نہیں کہ یکے اسپیتے بہ بی یا کہ نہ یک رنگ، اے رنگے بہ بی، آ رنگے بہ بی، نہ، ما مسلمانیں، مئے درستانی معنی یک انت، ما درو برابر ایں۔ آ اسپیتے بہ بی، سیاہے بہ بی، دم جنوک ہرچ وڑینے بہ بی، آئی واسطہ جائز انت کہ آ دم بجنت۔ و اے ہم لازم نہیں کہ اے انسان قد انچو بہ بی، مزن بہ بی، کسان بہ بی، زیادہ زنڈ مہ بی، زیادہ لاگر مہ بی، اے درو لازمی نہ انت۔ و ہمے وڑا لازم نہیں کہ یکے انگنی دم جنگا انت، آئی تہا لہتے صفات بہ باں۔ مثال کے طور پر انی دو شخص آں، یکے کپت بیچارہ بیمار بی کپت، نی آدگہ دومی شخص کہ دراہ و سلامتیں اشتاتا، اشیا ما زانیں کہ اے سگریٹ کشوکے، مثال کے طور پر دگہ گناہ تہا مبتلا انت تو ریشاں وتیگا سائی، اشیا ما ادا نہ گوشیں کہ تو اشیا دم مجاں۔ نہ، اے بلی شے دم جاں۔ اے یک انچیں ضروری حالتے کہ بلی شے دم جنت۔ پرچا کہ اے دم جنوکے نہ ایں، اے یک انچیں خصوصی حالتے پیش اتکا۔ پرچا کہ بیت کن اے انگا لہتے آیت بوانی، ایشی انگا دم بجاں، آیت الکرسی بوانی، اے پدا سلامت بہ بی، اللہ شے شفا بدنت۔ تو بہرحال اے یک خصوصی حالتے۔ خیر، اے مئے درس انچو کہ من گوشتگا اولی نکتہ آیا۔ نی ما کئیں درس دومی نکتہ نیمگا۔ اے یک مہمیں نکتہ عزیزان محترم، پرچا کہ لہتے مردم باز جست کنت کہ گوشی ما شتیں ملائے کرا فلانی گا آئی دما اثر کو، ما شتیں دگہ ملائے کرا آئی دما اثر نہ کو، ایشی معنی چی انت؟ تو اولی ہمشی عزیزان محترم، دم جنگ انسان چی پیما سکی؟ اے دم جنگ یک علمے، ایشیا وہدے کہ انسان ہما طور طریقہ گوما سکیت، نی آ علم تی کہ استے چوناچہ تی دم برابر و مکمل بی۔ خالی قرآن آیت وانگ نہ ایں دم جنگ۔ تو انچا فرق استی یک انسانیا دم جنگ سکتا گو قرآن تلاوت، آ برابر قرآن پاک تلاوت کنت و آئیے تلاوت و تجوید برابر انت و آئیے آیت رقیہ چنانچہ یاد انت و پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا جو پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا ثابت انت آئیے یاد انت و لہتے دعا استی چنانچہ ماثورہ و غیر ماثورہ آئیے یاد انت۔ اے انگا دم بجنت و اشکرا لہتے انچیں شتا مزنیں مزنیں ملا دگہ ہمائیں کہ دیر اے میدان تھا آئیے جست کتگ انت و آیاں چہ بازیں فائدہ ایشی حاصل بیتا۔ تو لا شک ایشی اور دگہ ملا آنی درمیانا دم جنگ ءِ درمیان ءَ باز فرق است۔ تو اصل مسئلہ زانے چی ایں عزیزان محترم، تاکہ شما سرپد ببے، انسان ءِ صلاح ءِ سرا انت۔ انسان انگا مخلصے ببی، آ انسان اے آیتاں چہ دلا چہ بوانیت و آئی ءِ نیت خالص اللہ ءِ واسطہ ببیت، تو لا شک اے دم جنوکیں راقی ہرچ وڑینے ببی، ہرچ جاگہے ببی، ہرچ ملکے ببی، ایشی ءِ دم جنگ چہ دگراں چہ گیشتر شتر متاثر بی۔ پرچا کہ ما گندیں دو مردم دم جاں، لیکن ایشی ءِ دم جنگ ءِ درمیانا اور آئی ءِ دم جنگ ءِ درمیانا زمین آسمان ءِ فرق انت۔ پرچا کہ یکے چہ دلا چہ وانی، یکے عادت کتا وانگ، یکے اللہ ءِ واسطہ وانی، خالصاً اللہ ءِ واسطہ، یکے پیش دارگ واسطہ وانی۔ تو بہرحال اے یک ضروری مسئلہ یا تاکہ مردم ایشی بزاننت۔ دگہ یک ضروری مسئلہ یا عزیزان محترم، ایشی ہم ما بزانیں، انچو کہ ہمیں مشائخ ارشاد فرمائنا کہ ما وتی ملک تہا، مثال کہ پہ عربستان ما مردم دم جنیں، ما چریں لہتے سالے دو سالا چہ رند وش بی، لہتے ڈائریکٹ وش بی۔ لیکن گوشی مئے مشائخ گوشاں ما رویں انگا ڈنا، انگریزانی ملکا رویں، یورپ نیمگا رویں، ما اودا انگا وہدے کہ مریض دم جنیں ڈائریکٹ وش باں۔ تو گوشی ما کائیں علماء کراما جست کنیں تو علماء کرام ارشاد فرمائنا کہ شما وہدے کہ شتگے آ ملکا دم جنگا، اودا سوائے شمارا شرعی دم جنوک دگہ کس نہ بیتا، توحید پرست خالی شما بیتگے، شریں ملا شما بیتگے، پمیشکا شمئے دما اودا اثر کتا۔ ادا نی شما اتکے وتی ملک تہا عربستان، ادا ملا باز دم جنوک۔ ہر یکے کرا دو دو سے سے مریض ہستاں، لہتین کرا باز انت، نی بیت کاں لہتے مریض شمے کرا وش بہ بیت تو لہتے دگران کرا وش بہ بیت، حالانکہ شفا دیوک انچو کہ ما گوشتگ رب العالمین انت۔ بہرحال یک ضروری ئیں نقطہ ای تاکہ مردم ایشی بزانت۔ پرچا کہ مفہوم ہمیش سرا پچ چکرینا، لہتے مردم گوشی کہ آئی دم اثر کنت و آئی اثر نہ کنت۔ انچو کہ ما گوشتگا، اے کجا انگہ یک انسانی ء ونتگ و آ زانتکاری، آئی کرا علم ہا، شرعی علم یا کہ نہ دم جنگ علم، اور آئی ء، اور آ وہدے کہ وانی آئی نیت خالص اللہ ء واسطہ انت تو آئی دل تہا اعتقاد ہا کہ قرآن پاک ہما، پدا آئی دل تہا اعتقاد مند کہ قرآن پاک شفائے، تو لا شک ایشی دم جنگ ء گو دگہ مردمی دم جنگ ء زمین آسمان فرق است۔ لا شک ایشی دم چونا چہ اثر کن۔ تو بہرحال اے مئے درس ء دومی نقطہ یا۔ نی کائیں درس ء سیمی نقطہ ء نیمگا، انچو کہ ما گوشتا کہ آیا جائز ایں کہ یک مردین آدمی جنین آدمی دم بجاں؟ و ہمے وڑا آیا جائز ایں کہ یک جنین آدمی یک مردین آدمی دم بجن، جائز ایں ولا انا؟ تو بہرحال اولی مسئلہ ہمشی کہ مردین آدم جنین آدم دم جت کاں، جی ہو، لیکن آئی ء ہم شرط و شروط استاں، ضرورت حالتا بہ بی اور اے دم جنوکیں ملا چنانچہ معروف بہ بی، ایشی اعتقاد برابر بہ بی، ایشی منہج سلامت بہ بی، برابر بہ بی اور اے یک امانت دارے بہ بی، اشتہا خیانت مان مہ بی، خیانت موجود مہ بی۔ اور وہدے کہ جنین آدم کہ لازم وتی محرمی گوما بہ، یا کہ انا بیت کن کہ جنین آدم محرم وتی گون نہ، دگہ باز جنین بباں بیاینت و یک انچیں جاگہے بہ بی کہ آ جاگہ تہا خلوت مہ بی، آ جاگہ تہا خلوت مہ بی، خلوت چست بہ بی۔ و ہمے وڑا جنین آدم وہدے کہ بایدیں ستر بہ بی، پردہ بکن بہ، ہچ چیز چہ آئی بدنا ظاہر مہ بیت تو آ سینٹ و دگہ قسم بخور و عطر مہ جن بہ، پرچا کہ درا فتنہ جوڑ باں پدا آ بیچارگیں ملائے واسطہ، بیچارگیں راقی واسطہ۔ و یک دگہ ضروری مسئلہ عزیزان محترم کہ جائز نہیں، جائز نہیں، شری سر سرپد بہ بے، جائز نہ انت کہ یک مردین آدمی یک جنین آدمی ء دم جنگ انت تو پدا ای دستا ای سرا ایر بکن کہ نہ دگہ جاگہ ایر بکن، الا ضرورت حالتا ایر کت کن، بشرط کہ دگہ یک سترے بہ بی تی کرا، یک حائلے بہ بی، یک انچیں چیزے بہ بی تو تی دست مباشرتاً ڈائریکٹ آ جاگہ ایر مہ بی، لازم یک چیزے سرا ایر ایں، یک حائلے ہر چوڑے نے بہ بی حائل۔ واللہ بہتر انگا ہمیشی انگا یکی مارا جست کن ما گوشاں کہ مزواک استعمال بکن۔ کسانی کسانی لٹ استعمال بکنے، دستاں وتی استعمال مکنے، شمے حفاظت واسطہ، تاکہ شمے دین حفاظت بہ بی، شما فتنے تے تہا باند روچا پدندا مکپے۔ و دگہ ہم یک مسئلہ انی کہ آیا جائز ایں کہ دم جنوکیں ملا جنین آدم بچاریت؟ ما گوشیں کہ ادا اے دم جنوکیں ملا ڈاکٹرے نہ ایں، اے تئی واسطہ تو مگو کہ ما دم جنوکیں ملا یعنی ما ہریگ واپسی کناں، نا۔ ادا منی محترم شرط و شروط استا۔ اے عام، اے تو ڈاکٹرے نہ کہ تو گوشے ما ہرچ وڑ چیک اپ کت کناں، نا۔ جنین آدم ء تو چارت نہ کنے ہچ وڑا، ایشی ء شری سرا سرپد بہ بی۔ بلے لہتے علماء کرام ارشاد فرمائنے کہ جائز انت، انگا یک جنین آدمی انگا مثلا کہ تو دست سرا ریشی استے یا کہ نہ پادے یک حصہ سرا جہلا ریش استے تو آئی چارت کنے، لیکن دیم سرا انگا یک چیزے ہا ریشی درتکا یا کہ نہ نشانی درتکا، ادا تو ای واسطہ جائز نہیں کہ تو یہ بچارے۔ واللہ بہتر ہمشی انگا کہ مارا جست کن چونکہ میں شیخ گوشاں، میں مشائخ ارشاد فرمائنا بہتر ہمشی کہ تو آئی محرمہ بگو کہ آئی ہمیں نشان کہ دیما درتکا، ہمیں نشان خالی پوٹوا بکش، پورے دیمے گا نا، خالی ہمیں نشان پوٹوا بکش، انگا دم جنوکیں ملا، واقعی حقاً دم جنوکیں ملا اور آزاں ای مسئلہ مسائلہ، پرچا کہ میں کرا انچی حالت اتکا ما دیتا۔ لہتیاں خالی مارا کسانیں پوٹوے پیش داشتا، دیمے پوریں حصہ نا، ہمیں خالی نشان پیش داشتا، گڑا ما زانے کہ ایشی مسئلہ چی ہے، ایشی واسطہ کجام آیت مناسب ہے، ایشی واسطہ ما کجام چیزا ایشی بگوشنت کہ بلے ہمیں چیزاں سرا پدا عمل کنت۔ تو بہرحال لہتے شرط و شروط تاں وہدے کہ یک مردین آدمی جنین آدمی دم جنت، اے بایدیں اودا موجود ببان، اے شرط و شروط موجود ببنت۔ تو بہرحال اولی مسئلہ ہے۔ دومی مسئلہ ہمشی عزیزان محترم، آیا جائز ہے کہ جنین آدمی یک مردین آدمی ء دم جت کت کاں ولا انا؟ ما گوشیں جی ہو جائز ہے، لیکن ایشی ء جو دم جنگ ء میدان یا کہ نہ مجال استیں جنین آدم ء ساک تنکیں، پراہ نہ ایں مردین آدم ورا۔ چی واسطہ؟ مردین آدم آزاد انت، پرچہ مردین آدم ڈنا شت کاں، سفر کت کاں، ادا ہر جاگہ شت کاں، جنین آدم انا، پرچہ کہ جنین آدم لازم وتی محرم گوما بہ بی، یا کہ نہ پت بہ بی، یا کہ نہ برات بہ بی، یا کہ نہ مرد بہ بی۔ اور جنین آدم ما زانے کہ بری جنین آدم لا شک بیمار بنت، و ہمیں وڑ جنین آدم پدا حمل مسئلہ مسائل و آدگہ بیماریانی مسئلہ مسائل و چکانی تربیت و مردین حق حقوق و جنین آدم بیحال ہم بیت۔ تو بہرحال اے آئی سرا یک خطرہ بیت کنا، لہذا جنین آدم مردین دم جت کت کاں، لیکن انچو کہ ما گو سک تنکیں، آئی اے مجال و میدان سک تنکیں۔ لیکن اے معنی نہ کہ آئی دم مجاں، انگا اے شرط و شروط موجود آں، آئی محرم موجود انت و فتنت نے آ جاگہ تہا خلوت نیستیں، او انگا ضرورت بیت گڑا اے جنین آدم آ مردین آدم بیچارگا مریضا دم بجنت، لہذا جائز انت۔ نی مئے درس چارمی جو نقطہ استے اور آخری نقطہ ہمشیں کہ آیا جائز ہیں کہ مسلمان کافرا دم بجنت اور کافر آیا جائز ایں کہ مسلمانی دم بجاں؟ تو اولی ہمشیں کہ مسلمان واسطہ بالکل جائز ایں کہ آ کافرا دم جت کت کاں، اشتہا ہچ حرج نہیں۔ اشتہا بلکہ حدیث لہتے اتکا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتا و ترغیب داتا اشی۔ تو اولی مسئلہ ہمشہ۔ و دومی مسئلہ ہمشیں کہ آیا کافر مسلمانا دم جت کت کاں ولا انا؟ تو ما ادا گوشیں کہ کافر مسلمانا دم جت کت نہ کاں۔ جائز نہیں کہ یک کافری یک مسلمانی دم بجاں۔ لیکن علماء کرامانی اختلاف ایں، انگا آ کافر چا اہل کتاباں بہ بی، معنی کہ یہودی یا کہ نہ عیسائی بہ بی، آیا اے دور مسلمانا دم جت کت کاں ولا انا؟ بہرحال عزیزان محترم، مئے شیخ ابن باز رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ اے زمانہ، اے دورہ بالکل جائز نہ انت کہ اہل کتاب یہودی اور عیسائی یک مسلمانے دم بجناں۔ چی واسطہ؟ اولی سبب و مستریں سبب ہمشی کہ آیانی کتاب تہا تحریف داخل کنگ بیتا۔ آیاں وتی کتاب تہا وڑ وڑیں نوکیں نوکیں چیز داخل کتا۔ اے آیانی کتاب چنچ مرچی آیانی کرا استاں، اے آ پیسرگیں کتاب نہ ہاں۔ پرچا کہ اگہ یکے حدیثا بوانی، صحیح بخاری، صحیح مسلم لہتے حدیث استاں کہ لہتے یہودیانا صحابہ کرام دم جتگاں۔ لیکن آ دور مسئلہ مسائل دگر بیتگاں، انچو کہ علماء کرام ارشاد فرمائنا، اے دور مسئلہ مسائل دگر، پرچا کہ اشاں وتی کتابان تہا نوکیں نوکیں چیز اضافہ کتگ و لہتے چیز کشتا۔ لہذا خلاصہ ہمشی کہ جائز نہ انت کہ اہل کتاب یہودی بی کہ نہ عیسائی بی یک مسلمان دم بجانت۔ تو بہرحال مئے مرچیگیں موضوع ہمشہ عزیزان محترم، انچو کہ گوشتگا وتی دروازگ تہا، وتی باب تہا یک اہمیں موضوعیا، تاکہ مردم بزاں کہ یکے انگا لوٹی ملائے بی، دم جنوکیں ملائے بی، آئی شرط شروط چیاں۔ و یکے اے ہم ہستے کہ تو چہ پیما زانے کہ واقعی اے یک شرعی دم جنوکیں ملائے، آئی صفات، آئی علامات، آئی نشانی چیاں۔ و ہمے وڑا انچو کہ ما گوشتگا لہتے ملایانی دم اثر کنت و لہتیانی اثر نہ کنت، ایشی سبب ہم ما بیان کتگا۔ و ہمے وڑا و ایشی علاوہ اے ہم ما بیان کتگا کہ آیا مردین آدم جنین آدما دم جت کت کاں، و با مقابلہ ایشی اگا جنین آدم مردین آدما دم جت کت کاں ولا انا، اے ہم ما بیان کتگا مرچی۔ و ایشی ہم ما سرپد بیتیں۔ و ہمے وڑا مئے آخری نقطہ ہمشہ کہ مسلمانے کافریا دم جت کت کاں یا انا، یا انا کافر مسلمانا دم جت کت کاں ولا انا۔ تو بہرحال اے درستیں چیز مرچی ما ونتاں و سرپد بیتیں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدات، آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مئے گو شمے برات و گہار ما کہ بیمار و مریض انت، اللہ سبحانہ و تعالی شفا بدات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔